گېرمانىيەنىڭ كۆلن شەھىرىدە خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىگە قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزۈلدى. نامايىشقا خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، گوللاندىيە مائارىپ جەمئىيىتى باشچىلىقىدا نۇرغۇن تەشكىلاتلار قاتناشتى. نامايىشتا خىتاينىڭ شەرقىي تۈركىستان، تىبەت ۋە خوڭكوڭدىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىگە نارازىلىق بىلدۈرۈلدى. نامايىشتىن كېيىن گوللاندىيە مائارىپ جەمئىيىتى رەئىسى ئابدۇراخمان قارى باشچىلىقىدىكى بىر ھەيئەت گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنى زىيارەت قىلدى ۋە رەئىس ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە پىكىر ئالماشتۇردى. خوڭكوڭدا ئايلاردىن بۇيان دېموكراتىك ئىسلاھات ئۈچۈن پائالىيەت قىلىۋاتقانلار بىلەن خىتاي تەرەپدارلىرى بىر سودا سارايدا قارشىلىشىپ قالدى. قوللىرىدا خىتاي بايرىقى كۆتۈرۈپ، بېيجىڭنى قوللىغان يۈزلىگەن كىشى كۇلىن رايونىدىكى ئامونى سودا مەركىزىدە جەم بولدى. خىتايغا قارشى تەرەپمۇ ئۇزۇن ئۆتمەيلا بۇ جايغا قاراپ ئاقتى. ئېغىز ئۇرۇشلىرى رەسمىي جېدەلگە ئايلاندى. پائالىيەتچىلەر بىر-بىرىگە كۈنلۈك بىلەن ھۇجۇم قىلىشتى. خىتاي تەرەپدارلىرى خوڭكوڭنىڭ خىتاينىڭ بىر پارچىسى ئىكەنلىكىنى ئېيتقان بولسا، دېموكراتىك ئىسلاھات تەلەپ قىلغۇچىلار بولسا خىتاينى خوڭكوڭنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش بىلەن ئەيىبلىمەكتە. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد ئىبن سالمان بىلەن تېلېفوندا كۆرۈشتى. ترامپ شاھزادىگە سەئۇدى ئەرەبىستاندا ئىككى نېفىت زاۋۇتىغا قىلىنغان ھۇجۇمنىڭ ئامېرىكىغا سەلبىي تەسىر كۆرسەتكەنلىكىنى ئېيتتى. سەئۇدى ئەرەبىستاننىڭ دۆلەت نېفىت شىركىتى بولغان سەئۇدى ئارامكوغا تەۋە ئىككى زاۋۇتقا شۇ يەر ۋاقتى سائەت 4تە ئادەمسىز ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلغانلىقى ۋە ئارقىدىن زاۋۇتقا ئوت كەتكەنلىكى خەۋەر قىلىنغان ئىدى. ھىندىستان ھۆكۈمىتى جاممۇ كەشمىرنىڭ بەزى جايلىرىدىكى چەكلىمىلەرنى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى ئېلان قىلغان بولسىمۇ، لېكىن مەكتەپ ۋە سودا سارايلارنىڭ تاقاق ئىكەنلىكى، ئاممىۋى قاتناش ۋاسىتىلىرىنىڭ خىزمەتكە چۈشمىگەنلىكى بىلدۈرۈلدى. ھىندىستان تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندىستان ھۆكۈمىتى 5-ئاۋغۇست كەشمىرنىڭ ئاپتونومىيەلىك ئورنىنى ئەمەلدىن قالدۇرغان 41 كۈندىن بۇيان شۇ يەردىكى خەلقنىڭ ھاياتى ئېغىر تەسىرگە ئۇچرىغان. ھىندىستان دائىرىلىرى چەكلىمىلەر داۋاملىشىۋاتقان كەشمىردە نۇرغۇن مەكتەپ ۋە سودا سارايلارنىڭ تاقاق ئىكەنلىكىنى بىلدۈردى. ئۆزبېكىستان كېڭەش پالاتاسى تۈركىي تىلدا سۆزلىشىدىغان دۆلەتلەر ھەمكارلىق كېڭىشىنىڭ قۇرۇلۇشىغا دائىر كېلىشىمنى تەستىقلىدى. ئۆزبېكىستان پارلامېنتىنىڭ كېڭەش پالاتاسى چوڭ يىغىنىدا 2009-يىلى 3-ئۆكتەبىر ناخچىۋاندا ئىمزالانغان تۈركىي تىلدا سۆزلىشىدىغان دۆلەتلەر ھەمكارلىق كېڭىشىنىڭ قۇرۇلۇشىغا دائىر كېلىشىمنى تەستىقلاشقا دائىر قانۇن لايىھەسى مۇزاكىرە قىلىندى. كېڭەش پالاتاسى رەئىس تەنزىلە ناربايېۋانىڭ رىياسەتچىلىكىدە ئېچىلغان يىغىندا لايىھەنى ماقۇللىدى.